أنا أقرأ برواية أبي الحارث عن الكسائي من طريق سلمة بن عاصم من كتاب التذكرة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. يوم ندعو كل أناس بإمامهم فمن أوتي كتابه بيمينه فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا. يوم ندعو كل أناس بإمامهم فمن أوتي كتابه بيمينه فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا. ومن كان في هذه أعمى فهو في الآخرة أعمى وأضل سبيلا. يوم ندعو كل أناس بإمامهم
فمن أوتي كتابه بيمينه فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا. ومن كان في هذه أعمى فهو في الآخرة أعمى وأضل سبيلا. وإن كادوا ليفتنونك عن الذي أوحينا إليك لتفتري علينا غيره وإذا لاتخذوك خليلا. ما شاء الله. ولولا أن ثبتناك لقد كدت تركن إليهم شيئا قليلا إذا لأذقناك ضعف الحياة وضعف الممات. إذا لأذقناك ضعف الحياة وضعف الممات ثم لا تجد لك علينا نصيرا. وإن كادوا ليستفزونك من الأرض ليخرجوك منها وإذا لا يلبثون خلافك إلا قليلا. سنة من قد أرسلنا قبلك من رسلنا ولا تجد لسنتنا تحويلا. ولا تجد لسنتنا تحويلا. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر
ومن الليل فتهجد به نافلة لك ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. ما شاء الله ما شاء الله. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. وإذا أنعمنا على الإنسان أعرض ونئي بجانبه وإذا مسه الشر كان يئوسا. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين
كفروا ينادون لمقت الله أكبر من مقتكم أنفسكم إذ تدعون إلى الإيمان فتكفرون قالوا ربنا أمتنا اثنتين وأحييتنا اثنتين فاعترفنا بذنوبنا فهل إلى خروج من سبيل ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم وإن يشرك به تؤمنوا فالحكم لله العلي الكبير هو الذي يريكم آياته وينزل لكم من السماء رزقا وما يتذكر إلا من ينيب فادعوا الله مخلصين له الدين ولو كره الكافرون رفيع الدرجات ذو العرش يلقي الروح من أمره على من يشاء من عباده لينذر يوم التلاق يوم هم بارزون لا يخفي على الله منهم شيء لمن الملك اليوم لله الواحد القهار صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولولا كلمة سبقت من ربك لكان لزاما وأجل مسمى فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها ومن آناء الليل فسبح وأطراف النهار لعلك ترضي ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم زهرة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقي وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى صدق الله العظيم. قرأ بها أبو الحسن بن غلبون على أبي الطيب عبد المنعم بن غلبون وقرأ على أبي الفرج البغدادي وقرأ على أبي بكر بن مجاهد وقرأ على أحمد بن يحيى ثعلب وقرأ على سلمة بن عاصم وقرأ على أبي الحارث وقرأ على الإمام الكسائي رحمه الله تعالى. माशाअल्लाह ज़रूरी है ये तालिब इल्म जो पढ़कर गया इसको आप जानते होंगे पहचानते होंगे। कभी कभी सख्ती से फ़ायदा होता है। मैं तकलील का सिगा इस्तेमाल कर रहा हूँ। कभी कभी ये वो तालिब इल्म है जो जिसकी इस्तेदाद कमज़ोर थी,
ہمارے یہاں جامعہ میں درجہ سوم تک تجوید فارسی اول سے درجہ سوم تک لازم ہے، ہر ایک کو تجوید پڑھنی ہے۔ درجہ سوم کے بعد ان کو اختیار ہوتا ہے کہ وہ فلسفہ پڑھے یا دوسرے فن کو پڑھے یا قراءات پڑھے۔ اب یہ بھی ایک آزمائش کا وقت ہوتا ہے کہ تمہیں اللہ کے کلام کے فن سے کتنی محبت ہے، یہ بھی ایک امتحان کا وقت ہے۔ بہرحال یہ طالب علم امتحان میں ناکام ہوا، میں نے یہ کہہ دیا کہ استعداد کمزور ہے، ہم نے اس کو داخل نہیں کیا، لیکن میرے پاس جب یہ کوشش کر کے تھک گیا تو حضرت محتمیم صاحب کے پاس پہنچا، اور محتمیم صاحب کے پاس اتنا رویا اور اتنا رویا، بار بار رویا، اور وہ تو محتمیم صاحب ہی بتا سکتے ہیں کتنا رویا ہوگا۔ قاری رضوان صاحب میرے پاس لے کر آئے کہ محتمیم صاحب فرما رہے ہیں کہ یہ طالب علم بہت رو رہا ہے، قاری صاحب سے کہو کہ داخل کر لیں۔ میں نے ان کو داخل کر لیا۔ آج یہ طالب علم آپ کے سامنے کتنی جرأت کے ساتھ تینوں کیفیات میں اپنی تلاوت اور اپنی محنت کو پیش کیا۔ میرے عزیزو، کبھی کبھی سختی کام آتی ہے۔ بہرحال یہ آپ کے لیے ایک عبرت کی بات ہے کہ آپ کو بھی محنت کر کے، یہ طالب علم اس لائق نہیں تھا کہ ہم اسے درجے میں داخل کریں، اس لیے کہ ہمیں دشواری ہوتی ہے پڑھانے میں۔ کمزور طالب علم کی وجہ سے سبق آگے نہیں ہم پڑھاتے، اس لیے کہ ان کو ساتھ میں لے کر چلنا ہے تو سبق کم ہوتا ہے، اس لیے ہم یہ جانچ پڑتال کرتے ہیں۔ بہرحال یہ طالب علم ہے، اللہ تعالیٰ ان کو بہت کامیابی سے ہمکنار فرمائے۔ میں حضرت مفتی عبدالقیوم صاحب سے درخواست کروں گا کہ اسٹیج پہ تشریف لائیں، اور میں سمجھتا ہوں کہ شاید ان کو کشف ہو گیا ہوگا۔ میں یہ دیکھ رہا تھا کہ مفتی عبدالقیوم صاحب نہیں ہے اور مفتی محمود صاحب بھی نہیں ہے۔ یہ بزرگان دین جب قرآن کریم کی مجلس میں نہیں ہوں گے تو پھر کون ہوں گے؟ اللہ کے کلام سے، اللہ سے محبت کی دلیل ہے کہ اللہ کے کلام سے محبت اس کو کرنی ہے۔ جب کوئی بزرگ آپ کے ہاں آتے ہیں اور اشتہار چھپتا ہے تو گاڑی رکھنے کی جگہ نہیں ملتی۔ اللہ سے بڑا بزرگ، اللہ کے کلام سے بزرگ تر کلام کوئی ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا ہے۔ تو پھر کیا وجہ ہے کہ اس مجلس کو کسی دوسری مجلس پر ترجیح دی جائے؟ چہ معنی عدالت۔ ابھی جو مسائم پڑھ کر گئے عزیزم مولوی ناصر سلمہ، ان کے لیے متعدد اطرح کی شیشیاں، کچھ رقم نیز حمزہ سورتی کی جانب سے قیمتی قلم بطور انعام موصول ہوا ہے۔ موصوف آئے اور اپنا انعام حاصل کر لیں۔ اللہ تعالیٰ جملہ معطین کو بہترین بدلہ نصیب فرمائے۔